عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كم تصنحون زوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخون مكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولا حبريتاتات نابيتو مستصعنم اقدموا ملغتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب شانل سبسكرايب بمغوار نايدول ملكت متواقع ترسعوم قوام لوخ صومال ابو دب حورات منغستات امباسادر ابو بكر دار عثمان ابتي ابني ورك ابستخيد اخيبا بيت مخرصطتا انصار اسرائيل نسومالي لاند افلطو مهابان كابقازا ناب صومال لمسفار زعل موطن اسرائيل تقاوم سمعوم اتي امباسادر نزم درز اسمع اتي الجيريا سيراليون صومالن زحقف اسري بلاس تباله جوجل وكيليوم اتا اخيبا بحتو زوجل كمون بچاينان باكستانن فدريشن روسيا كمز تصوعونا فليطلم امباسادر ابو بكر امدرو اسرائيل نزوبا سميناو معراب صومالي لاند كمنصا اكال افلطو مهابام ابلع لحدنتاو غزات صومال نصور متقعتي كبل نقيفلوم اتا امباسادر وسيخو صومالي لاند مسكالوت هاغرات سممع ناي مغوار وي افلطو ناي مفتار حقاو عقم كم زيبلان كلهم زتقبروا سممعات واغا كم زيبلو من غليصلوم ازينا اسرائيل سقومتي نشارتر حبرات هاغراتن نمتكلات حبرت افريكان زتحسن كامخانو بزحلفم نقرنا افريكان زوبا قيح بحرن نمهواخ زعلم كم زخونم اتا امباسادر رديلوم سلازي كلن ابالات هاغرات نززي حقاو تكبار كقاومان اسرائيل نتوسانه كتسرزون دما صويعلوم بخالي وغن دما نفلسطيماوያን ካብ ዓዶም بحيل بمسكواغ اب صومالي لاند داغماي نمسفار زعلم وطن بزملكات اتا امباسادر نتو ጉዳይ زحقاون بمورال زصلمتن كبل اتريرو تقاويملوم حزب فلسطين يخون ግዛታው ለዓላውነት ሶማል ከመደራደሪ ከገልግሎ አይከሉን ዝበለ እታ አምባሳደር እስራኤል ፍልስጤማውያን ካብ ቃዛ ናብ ሰሜናዊ ምዕራብ ሶማል ለመጋዓዝ እተካይዶ ፈተነ ኤፕላስ ሲሪዝ ተባለ ጉጅለም ከምዘይ ቀበሎ እታ አምባሳደር አረጋግጥሎም እታ አምባሳደር አመዛዘም መደሩ እስራኤል ለዓላውነት ፍልስጤም በመገንዛብ አብት ዞባን ሰላም አበርክቶ ክትገብር እንትግባም ቀርና አፍሪካ ክትመቃቀልን حدش ምንጭ ወጥሪ ክትፈጥርን ስለዝመጸት ነቂፍሎም ጉጅለ ኤስሪ ፕላስ ንሓድነት ለዓላውነት ሶማል ዘይንቅነቅ ተወፋይነት ከም ዘለዎ ዝገለጸ አምባሳደር ማሕበረሰብ ዓለም ንለዓላውነት ሶማል መሰል ህዝቢ ፍልስጤምን ዝጥሕስ ኾነ ይኹን ስጉምቲ ደው ክብል ጸዊዕሎም እዚ ከምዚ ኢልንከሎ ምክትል ቀዋም ወኪል አሜሪካ ኣብ ሕቡራት ሃገራት ዝኾነት አምባሳደር ታሚ ብሩስ ኣብ ጉዳይ ሶማሊላንድ አሜሪካ አፖሊስ ርክብ ወጻያ ዝኾነ ለውጢ ከም ዘየለም ብወግዕን ቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት ሃገራት ሓቢራላ እታ አምባሳደር ኣብ ኣኼባ ቤት ምኽሪ ጸጥታ ኒውዮርክ ከም ዝበለቶም አሜሪካ ንሶማሊላንድ አፍልጦ ማሃባ ዝምልከት ሓድሽ ነገር የለን ዝበለት ኮይና አምባሳደር ታሚ ብሩስ ወሲኻም አፖሊስ አሜሪካ ዝኾነ ለውጢ ከም ዘይተራእየ በመግላጽ መርገጺ ዋሽንግተን አነጺራላ እታ አምባሳደር ቋም አሜሪካ ካብ መግላጻ ብዝሓለፈ ነቲ ዋዕላ ብትር ተቃይሞታላ እታ አምባሳደር ከም ዝበለቶ ናይሎም አኼባ ካብቲ አማኸላይ መብረቕን ቀርና አፍሪካን ዘሎ ጸገማት አህጉራዊ ሰላምን ጸጥታን ንምፍታሕ ዝግበር ዘሎ ጻዕሪ ዘደስክሊ ክትብል ገሊጻቶላ እታ አምባሳደር ቤት ምኽሪ ጸጥታ እስራኤል ብዝምልከት ድርብ መለክዒ ዳብል ስታንዳርድ ተኸቲሉ ክትብል ነቂፋላ እስራኤል ምዝኾነት ለዓላዊት ሃገር ዲፕሎማሲያዊ ዝምድና ከተካይድ መሰል ኣለዋ ዝበለት እታ አምባሳደር ቤት ምኽሪ ኣብ ጉዳይ ፍልስጤም ዘለዎ ስቕታ ምስትናይ ሕጂ ብምንጽጻር ነቂፋላ ኣቐዲሙ ኣብዛ ዓመት ኣባላት እዚ ቤት ምኽሪ ሓዊሱ ሓያለ ሃገራት ንዘይነበረ መንግስቲ ፍልስጤም ኣፍልጦ ንምሃብ ናይ ሓደ ወገን ውሳነ ምስ ኣሕለፋ እቲ ቤት ምኽሪ ቁጥዑ ንምግላጽ ዝኾነ ህጹጽ ኣኼባ ኣይፀውዐን ክትብል አምባሳደር ብሩስ ተሟጊታላ ብምውሳኽ እቲ ቤት ምኽሪ ኣብ ጌጋ ጉዳይ ዘተኮረሉ ትኹረት እንተለኹ ይዕንቅፋሎ ክትብል ገሊጻላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ አምባሳደር ብሪጣንያ ውድብ ሕቡራት ሃገራት ጀምሪስ ካሪዮኪም ኣብ ቤት ምኽሪ ጸጥታ ቀሪቡ እስራኤል ንሶማሊላንድ ዝሃበቶ ኣፍልጦ ብዝምልከት ኣብ ዘስምዖ መደረ ሃገሩ ንሶማሊላንድ ኣፍልጦ ከም ዘይትህብ ብወግዓ ሓቢሩሎም እስራኤል ንለዓላውነት ሶማሊላንድ ኣፍልጦ ድሕሪ መሃባ ኣብ ዝተኻየደ ህጹጽ ኣኼባ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ዓባይ ብሪጣንያ ንለዓላውነት ግዛኣታዊ ሓድነት ሶማል ዘለዋ ደገፍ ደጊማ ኣረጋጊጻላ አምባሳደር እንግሊዝ ንቤት ምኽሪ ጸጥታ ኣብ ዝሃቦ መግለጺ ዩናይትድ ኪንግደም ንለዓላውነት ሶማል ግዛኣታዊ ሓድነትን ፖለቲካዊ ናጽነትን ዘለዋ ደገፍ ደጊመ የረጋግጽ ኢሉሎም እቲ አምባሳደር ወሲኹ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ንናጽነት ሶማሊላንድ ኣይብን ብምባል መርገጽ ሃገሮ ነጺሩሎም አምባሳደር ካሪዮጊ ኣመደርኡ ንኹነታት ሶማሊላንድ ዝምልከት ዝኾነ ይኹን ለውጢ ኣብ መንጎ መቃዲሾን ሃርጌሳን ብሓበራዊ ስምምዕ ዘተን ጥራሕ ክውሰን ከም ዘለዎ ኣስሚሩሎም እዚ መሳርሒ እዚ ንመትከላት ቻርተር ሕቡራት ሃገራት ክኽተል ከም ዘለዎ እውን ገሊጹሎም እታ አምባሳደር እንግሊዝ ንሰላምን ጸጥታን እቲ ዞባ ኣብ ሓደጋ ዘእቱ ዝኾነ ይኹን ስጉምቲ ከም እትቃወም ብምግላጽ ኣብቲ ዞባ ሰላም ክዘርግ ዝኽእል ዝኾነ ይኹን ስጉምቲ ከም ዘሕዝኑ ኣፍሊጡሎም
نابت خالي زينا مسن سجر بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي يوكرين ابلع حدا كم منبر ابايتي بريزيدنت فلاديمير بوتين بسبب البو نفرتي متقعت فصيما زبل كس روسيا نصيغ يركبالهم مسكو نتخوينات دونو مبال زكيار زولو زررب سلام نمتعنقاف تفتنا لا كبل دما كسيسو يركبالهم منيستري غدات وصا روسيا سيرجي لافروف كيف اب سميناو معراب زوبام نوفغورود روسيا ابزركب منغستاو منبر بوتين تزعن حدا نويح رحقت زغعزا سبال ونفرتي تتقيما متقعتي كم زفصمت غليصو نيرو نزي سعيب روسيا ابزررب سلام زلوا مرغصي كتغمغمو مخانا يفليطو بوتين اتمتقعتي ابزتفصمل اوان ابي كم زنبره گن زاغين نصراي تغبرن زلوم زلنسكي نتخسل مود حسد روسيا كبل نصيغولم از دما نكريمليم ابلعلي يوكرين متقعت نخغصل ما مخنيتان مهاب زعلم يخبل حبيرلهم روسيا قدم حجي كاب كيب نزركبو هنصاتات መንግስት ኢላማ ከምዝ ገበረቱ ወንገሊጹ ይርከባሉም ዘለንስኪ አቤክስ ሀብዘ ዘርጎ ጽሑፍ ዓለም ሕጅትም ከይትበል አዚያ ገዳሲው ሩሲያ ነባር ሰላም ንምርግጋት ዝግበር ጻዕሪ ከተዳኸም ክንፈቅድ አይንኽልኒና ክብል ወሲኹ ተዛሪብሎም ላብሮብ ትማልሶኒ ኣብ ቴሌግራም ኣብዞጽዋ መግለጺ ኩለን ተናምን በረገዛ ፑቲን መጥቃዕትን መፍጻም ዝተላኸት 91 ሰብ አልቦ ነፍርቲ በስርዓት ምክልኻል ሩሲያ ተሃሪመን ከምዛዓነ ወሐቢሪ በሰንከተ መጥቃዕት ዝወረደ ጉዳት ከምዘ የለውን አፍሊጢዩ እቲ ናፖሊስ መንግስታው ግብረ ሽበራ ዝተቀየረ ገበነኛ ስርዓት ኬብዛ አቶ ወናይ ሞዳታ መበስባስ ኣብ ገመት በመእታው መርገጺ ድርድር روسيا كخلسي كبلون تسمعيو لابروب وسيخو روسيا مس امريكا كابز نبره مسرح دردر كتوص كمزي حسبت غليص كبلون مع خنزينا روسيا تاصبطي بيركبالم از مسكو زقربت تخص بسنبت فلوريدا بريزيدنت ترامب زلنسكي نتخوينات المقراص ابز تمحايش وطن سلام دحر مزرابهم زمص زلو مخاني يغلص دحر تاخيبا زلنسكي بسولي نفوكس نيوس ابزها حبريتا اب 2026 نز خوينات ناي مززام تخولو كم زلو غليصو نيريو كنكا يوكرين بزي دغف امريكا اب تخوينات كتعوت كم زي تخلي حبيرهم بريزيدنت ترامب بزعبا كوستوم زخولو غداتات قطباو سغمتات زلن سمعيتنا ازي حيال سغمتات دلو مخانو زريو بخمزي امريكا نتخونتات بغلطوف ناب سلام كتسغاغروم تخلي ادمايل نيرو بريزيدنت يوكرين فوكس نيوس ابزها بحبريتام بوتين دلاي سلام مخانو زانفت نغر كمزي يلم كمزي امنوني غليصو انا بوتين اي امنوني عوت يوكرين زبه غايكونن كبل دما زلنسكي وسيخو تزاريبيو زلنسكي امريكا يوكرين 15 عامات وحسنت صتتا كمزها بتا بمتقاس ترامب دما ابزنت بسممعنا ب 95 ميتاويت زقرب مخاني ابريوم اتي مرح يوكرين زعباتات غزات مريت بروسيا زتوغبطو تكالني كورير زاباراجان نيموداتا زي تفتح غدايات مخانمون حبير يركب اب مصاي عጫናይት ሩሲያ ሙሉ በሙሉ ከተቆጻጸሮ ትደሊም ኣብ ግዛት ዩክሬን ዝርከብ ዞባ ዶንባስ ዝተራኣየ ምዕባለውን የለን ኣብ ዞባን እዚ ሞስኮ 75 ሚታው ዞባ ዶኔስክ 99 ሚታው ድማ ሉሃንስክ ተቆጻጺራ ትርከብ እተን ክልተ ዞባታት በሓባር ድማ ዶንባስ ተባሂለን ከም ዝፍለጣ ይዝግለጽ ሩሲያ ቅድሚ ሕጂ ንቐንዲ ክፋላት ናይቲ ዝዝረበሉ ዘሎ ውጥን ነጺጋቶ ነይራያ ዋይት ሃውስ ብሶኒ ኣብ ዝሃቦ መግለጺ ግን ፕሬዝዳንት ትራምፕ ምስ ፑቲን ብቴሌፎን ኣወንታዊ ዝርርብ ከም ዘካየደ ይሓቢሩ ሓጋዝ ፖሊስ كريملين يوري ኡሻኮቭ ንጋዜጠኛታት ኣብዝሃቦ መግለጽ ድማ ፑቲን ኣብዋንቲ ኣብ መንበር ገዙ ዝተፈጸመ መጥቃዕቲ ዳርጋ ድሕርቲ ኣሜሪካ ዕውት ዙርያ ዝርርብ ኢላ ዝገለጸቶም ከም ዘጋጠመ ያመላኺቱ ኡሻኮቭ ፕሬዝዳንት ኣሜሪካ በዛ ሓበሬታ ሰንቢዱ ተቆጢዑ ከምዚ ዓይነት ጽላለ ከኣመን ከም ዘይከኣለን ገሊጹሎም እዚ ንኣቀራርባ ኣሜሪካ ምስ ዘለንስኪ ከም ዝጸልዎም ዘጠራጥር ኣይኮነን ክብሉን ሓቢሩሎም ትራምፕ ፈለማ ብዛዕባ እቲ ዝተባሃለ ፍጻመ ከም ዘይፈልጥ ክዛረብ ተመሰለውን ድሒሩ ግን ጋዜጠኛታት ኣብዝሃቦ መግለጺ ብዛዕባ እዚ ብፑቲን ከም ዝተነግሮን ኣዝዩ ከም ዝተቆጥዐን ገሊጹሎም ኣሜሪካ ንክስ ሩስያ ዝድግፍ መርትዖ ሪኣድያ ተባሂሉ ምስተሓተተውን ደሓን ክነረጋግጾ ኢና ምናልባት እቲ መጥቃዕቲ ኣይተፈጸመን ትብላለኻ እዚ እውን ክኸውን ይኽእል ዝብል ግምት ኣለኒ ፕሬዝዳንት ፑቲን ግን ሎም ንግሆ ከም ዝተፈጸመ ነጊሩ ንክብል ዶናልድ ትራምፕ መልሲ ይርከባሎም نابت خالي زينا مسن سجر بعل سلطان بلصقنا أتو ጌታቸው ረዳ ተመዛበልቲ ፍልፍል ሃብቲ بعل سلطانات ትግራይ ኮይኖም ክብሉ ተሰሚዖም ኣለው አብይ ንምዕላው ብዝብል ኤርትራ ሕወሓት ፋኖ በሓባር ምስላፎም ኣይከሰምረሎም ክብሉን ተሰሚዖም ኣለው ናይ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣመኻሪ ጌታቸው ረዳ ኣብ ቀረባ እዋን ኣብ አልጀዚራ ዝሃቦ ቃለ መሕተት ንበዓል ስልጣናት ብልጽግና ዝሐጉስ ከም ዘይነበረ ክግለጽ ቀኒዩ ነዚ ሲዒቦ ኣብ ዝተፈላለዩ ቦታታት አብይ አሕመድ ናይ ሰላም ሰቢ ብዝብል ዘቕረቦም ትንታነታት ውን ቀጺሎም ኣለው ነበር ናይ ሕወሓት ብጾቱ
أبزن قفلو قال محتت أبي حمد نابقج تنتأتينا منجستي إرترا كتقامي وفليلي ناقيلنا تنسرح يزحشنا إلو نيرو كبلون قاليت لهم بمقتصال أبي حمد نمعلو زقبر تعالوتاتا لو بزبل كنك افتسامع لهم أتوقيتاتشو ردا شعبيان فانون حوحاتن بخامي حدا كخوني يخولو أي كسامر لهم كبل تسامع لهم مراحت حوحات كنات كجمهورية صعرا لو زبلا أتوقيتاتشو ردا أديس كن أتوينا يبلا لو جن أي كخون لهم ناب أديس أبابا ببابور كماتو يخليهم بخونات جن زي إماني قبل أما خار أبي حمد جيتاتشو ردا قاليت لهم بتوساخي أبزوبا بسمين زتخيد خوينات قدم مجمارو قدم منسر أبي حمد نابقج تأتينا شعبيا كتقاميو نزدو كبلو أيكلني فللينا عرفنا تنسرح عايشيلو نيرو أبتو وانجن نزز تقبلو أمرا رح ينبرن كبل مسئبي سيزتبهالت مع خنابز قبرو قال محتد حبيرو لهم أزو خمزيلن كولو منيستر قدات وطا إيتيبيا قديون تمتوس إيتيبيا زلعلو تحطو أفدق بحري وشتاو فلليات زسقر ناولدو قداي كبل قاليتو لهم أتا منيستر النزز بلا نمبل حمشا عامت أبزتا خايدة شارشاي سرعة خيبا بايتو وكلت هزبي كاو أبالات وكلت هزبي زغربو اللحوتتات ملسن مبرهن أبزها بلو أوانيو بسك تاريخا وقيقان بدلن إيتيبيا زتقال أتو أفدق بحري داقماي نمركاب بمنيستر قدات وطا إيتاي قبرالهم كابزيقات كتاي تثبيتي قبر زبل حطو كم زغربو اللو زتحبر خوينو أتا منيستر نزغربو اللحوتو زابو ملسي أتنا أفدق بحر قداينا هاجر أو ربح إيتيبيا بزخبر من قد بسفح يسرح له كم زلهم قاليت لهم بتوسخ نتقلبات إيتيبيا محبر السبع عالم بنصور كرد كم زخالون أتمنيستر قاليت يركبالهم أفدق بحر نحد وجن ويسلفي حتى ديكونس زلق ربحات تتهاجر زرقا قطن وشتاو في الليات السعر الناولد حتى يزبل منيستر قدوان تمتوس أتحطو كساب زملس كلهم زيقاتات بزي في اللي بحبر دو كبلو كم زلو وما سمير لهم بفلاية منيستر كلهم زيقاتات نتوم إيتيبيا خمون كتفو ان زدلين يمزبلهم اكلات مسارح نخيكونم كتنققوا لهم كبل تصويع لهم مباركس كبرات تعذبتي نزوان زدلنا حبريتا زمسل نيرو بخالي زيناس كعرخب سلام